السلام علیکم، کلیں چاروکاں، پروگرام وشی سہبے گوما یک پرے پدا شمئے وتی ہوسٹ مرجان عظیم شمئے دیما حاضر ایں۔ دعا کاں سہبے بندات وشی سرا بہ بی، وشی سہب وشی روچ پہ بات کلیں راجے واسطہ، بلوچ راجے واسطہ کہ دیمروی کنگے او دیما روگے۔ بندات واجہ ہدائے پاکیں نامے، زند یک نوکیں روچے، نوکیں سہبے مارا شمارا داتی، زند گوازینگا، جہد کنگا، دیما روگا او دیمروی کنگا۔ کلیں راج اچ کہ ہمک سہب وتی مراگشے بندات کنی گوں ہمے جہد کوشستا کہ مئے مراگشے تہا جتائیں جتائیں فیلڈ مہمان کایاں بہر زورنتے۔ تو ما وتی ازمکاری فیلڈ بازیں آرٹسٹاں، ازمکاراں وتی پروگرام بہر جوڑ کتگاں، پروگرام آتکاں حصہ زرتا۔ مروچی بھی ان پروگرام تہا آرٹسٹاں، تھیٹر آرٹسٹ و شارٹ فلم آرٹسٹ، پرچا کہ اے دوئیں انی باز گیشتر معاشرہ ءِ تہا اگاں ما بچاریں وتی چاگرد ءِ تہا بازیں ورنا اے فیلڈانی تہا بہر زورگ ءَ، شارٹ فلمانی صورت ءَ اور تھیٹر ءِ صورت ءَ کہ یک مردمانا یک میسجے سر کنگی، مردمانا وتی ایکٹ ءِ ذریعہ، وتی کرد ءِ ذریعہ است مہلوک ءَ یک کلوہے سر کنگی۔ تو مئے کرا ادا اولی جو ازمکار نشتہ حسان بلوچ، حسان ءَ ما وش اتک کنیں پروگرام ءِ تہا اتکا بہر زرتگی، اور دومی استے عمران بلوچ۔ اے دو مئے استے ازمکاراں پروگرام ءِ تہا اتکگاں، بہر زرتگیں، آیانی جست کنیں، آ چون اتکگاں فیلڈ ءِ نیمگا، فیلڈ ءَ چون گنداں اور فیلڈ ءِ واسطہ چی پیم کار کنگ لوٹنت، وتی بلوچ قوم ءِ نام ءَ چون روشن کنگ لوٹنت، آیاں روے جست کنیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون شما جوڑ وشے؟ وش اتک کنیں شمارا وتی سہب ءِ مراگش ءَ۔ اچھا، سجن چہ پیش حسان تئی نیمگا کائیں۔ حسان چون اتکگے فیلڈ ءِ نیمگا؟ چون وتی واسطہ تو فیلڈ سلیکٹ کتا؟ کسانی ءَ چہ فلم چارتا۔ کچھ کنگ لوٹتا، مگر بیتا نہ منی گنا۔ کہ جیسے کہ اگر من فلم چارتا تو من گوشتا من اے پیم بکناں، بلے منی گنا نہ بیتا، چیا کہ آ 5 منٹ ءِ توکا یعنی گد بدلی بینتے۔ 5 منٹ ءِ بعد کچھ دگہ چیزے کننتے۔ آ چش کننتے، چش کننتے، آیانی گنا ہر چیز بیت جو من کت نہ کناں۔ تو یک امیجنیشن ءِ دنیا ءَ جو ما لوٹاں، منی خواہش ہے کہ من کدی زندگی ءِ توکا کار بکناں۔ انچیں جاگہ ءَ، انچیں اسکرین ءِ سرا منا مردم بچارنت، اسکرین ءَ مردم۔ تو ہمے واب ہے منی۔ مطلب تو کسانی ءَ چہ شوق بیتا ترا کہ اے ٹی وی تا جو مردم ایک جلدی جلدی ہرچ کار چو زوتا کنگے، یا فلم ءِ توکا یا ڈرامہ ءِ توکا یا اکثر کارٹون ءِ توکا چک چارنتے، درو چیز بیگے ہے نا۔ تو مطلب ایشی چہ تو متاثر بیتگے، تو شتا من بھی اسکرین ءَ بیایا۔ ہاں۔ دگہ فیملی توکا کس نہ بیتا انچی فیلڈ ءِ توکا ازمکاری ءِ؟ نہ، فیملی ءِ توکا کس نیست فیلڈ ءِ توکا، اور باز شر بیتے اگر فیملی ءَ چہ بہ بیتے کسے۔ تو مطلب وت در اتکگے تو شما وت کنا؟ آؤ۔ سپورٹ بیتا فیملی ءِ؟ فیملی کجا سپورٹ کنتے؟ فیملی بس انی سپورٹ کنگے۔ انی سپورٹ کنگے چیا کہ انی ما پروف کتا وتارا کہ واقعی شروع ءَ گوشت نہ کتگے، جب دیتگے کہ توکا چیزے ہستے بچک کچھ کنگے، تو گڑا دیتگے مجبور بیتگاں کہ آؤ کنگے شر بلے کنتے۔ بلے کنت۔ عمران تو چونے جوڑ وشے؟ جی وش برابر۔ عمران ترا وش اتک کنیں تئی پروگرام ءِ تہا۔ باز وش۔ اچھا عمران تو چو اسٹارٹ زرتا اے فیلڈ ءِ توکا؟ من وتی اسٹارٹ چہ گونڈیا زرتا۔ گونڈیا چہ منا شوق بوتا کہ من اے فیلڈ ءِ تہا بیایاں۔ چیا کہ مئے معاشرہ ءِ توکا، مئے لوگ ءِ توکا، مہلوکات فلم چیز چارتا باز نا۔ ما ہم گونڈیا نشتگیں آنی کرا فلم وغیرہ چارتا اور مارا باز وش بوتا کہ ما اے فیلڈ ءِ توکا بیائیں یک روچے۔ منی جند ءِ خواہش بوتا، بلے گپ اش انت خواہش ما اظہار نہ کتا کسی دیما وتی لوگا کہ ما اے فیلڈ ءَ کایاں۔ آہستہ آہستہ مستر بوہاں، ہمے وانگ ءِ توکا، وانگ ءِ فیلڈ ءِ توکا، وانگ ءَ من چو ایوریج مشینے بوتگاں، اسٹوڈنٹے، انچو منی ذہن ءَ گوں نہ لگتا، انچو کہ اے چیز ءِ سر لگتا۔ اور ایشی ءَ رند پدا آہستہ آہستہ من تقریباً 14 سالے بوتگاں، 5 سالے بوتگاں۔ ہما ٹیمبا گڑا ما چند فلم چارے، منا وش بوتاں فلم سک۔ گڑا من گو من اے فیلڈ ءِ توکا رواں۔ اور ہما وھد ءَ چی منی جہد شروع بو۔ اور ایشی چہ پیسر کہ ما 2 سال، تقریباً 3 سال وتی لوگا نشتگاں و من نزانتاں کجا رواں، فلم سکاں یا سکاریناں چون انڈسٹری ءِ توکا ان باں۔ من ءَ ہچ زانت نہ بوتا۔ آئی ءَ رند ای فیس بک وغیرہ ای اتکگاں، گڑا آئی ءِ توکا من یک ایڈ ای دیت کہ ادا ای چیز سکاریناں آرٹس کاؤنسل ءَ ایکٹنگ سکاریناں، تو آئی ءَ ما ہمے چیزو ایڈریس کشت، من گو ما رواں چاراں باریں آئی ءَ کہ اود ءَ چے سکاریناں۔ ہاں۔ پدا ما اود ءَ شتاں، اود ءَ ما تقریباً 3 سال وتی گوازینت۔ 3 سال ءَ رند پدا منا یک آفرے ات، فلم آفرے ات بلوچی۔ آفر اش کہ یک دودا فلمے جو عادل بیزنجو ءَ ڈائریکٹ کتہ۔ آئی ءِ توکا منا گوشتی کہ ترا یک ولنی ءِ رول ءَ ما دیگا ایں، تو اے کنے اناں؟ من گوشت صحیح، تو منا اسکرپٹ ءَ بدے، من اسکرپٹ ءَ واناں چاراں، اگاں منا شر لگی، من کریکٹر ءَ ضرور کناں۔ چہ بلوچی انڈسٹری دنیگتا آ حساب نہ ایں۔ نہ ایں، بالکل۔ ہاؤ۔ اور من گوشت صحیح ایں، ایز اے بلوچ اگاں من چیزی کت کناں بلوچانی واسطہ، من ضرور کناں۔ اور من گوشت صحیح، منی کناں۔ اور آ فلم ما کت، انگت تک ٹیزر وغیرہ ہی اتکگاں، فلم ءِ جند نوکی کیت۔ کیت، ہاں، دودا فلم ءَ ما چارتگ بیتگاں، ٹریلر وغیرہ فلم ءِ باز جوانیں وڑیا کار بیتہ، نہیں، ولن ءِ کردار تھی۔ ولن ءِ کردار، اپوزٹ باکسر ہی ہمیں زمان۔ مطلب اسٹارٹنگ تو ایک ولن ءِ کردار ہی زرتا۔ ولن ءَ زرتا۔ چیا فیس لک وائز ہما حساب ہی نا۔ بلے بچار نا، ولن بیتے فلم ءِ توکا، ہیرو بلے، ہیرو ولن بنائینی نا۔ بچارے ما، ولن ءِ باز ایک مزنیں کردار ہی ہستے۔ پھر مطلب ترا چو وت فیل بیتا تو یک، مطلب یک نیگیٹو رول کنگا بیتگے؟ رول کریکٹر، کریکٹر مارا تھیٹر فیلڈ ءِ توکا اے گوشگ بوتا کہ ہرچ یک کریکٹر تو ایز اے ایکٹر ہے۔ نو آ بائی نیچر تو نو چے سلیکٹ بے، آ دگہ گپے۔ نو بائی نیچر اگاں ما نیگیٹو کریکٹر یا سلیکٹ بوتگوں، صحیح ایں، وشیں گپے، چیا منا وش بی۔ یک کردار یا کنگ یا ایکٹر یا واسطہ بلائیں گپے۔ اور آئی واسطہ ما کت۔ اچھا، تو جب فیلڈ ءَ اتکگے عمران، فیملی ءَ چی گوشتا؟ فیملی ءَ جو کہ منی مات ءَ، آئی ءَ منا گوشتگ کہ تو ہرچی کنے بکن، بلے یک شریں طریقہ ءَ بکنے۔ اور اے فیلڈ ءَ بچار وتی، اگاں ترا سمجھ کیت اوں بکنے، منی سپورٹ تئی گوما است ایں۔ من گوشت ٹھیک ایں۔ مات ءِ سپورٹ منی کرا است ایں باز۔ مات ءِ سپورٹ۔ مات ءِ سپورٹ۔ دل ڈڈ یعنی پشتا استی سپورٹ۔ پشتا استی سپورٹ۔ حسن ترا سپورٹ نہیں فیملی نیمگا چے آوری؟ منا سپورٹ نیست۔ تو یعنی وت وتی مدد وت کنگا روگا دیما۔ ہاؤ، من اے انچو آرٹس کونسل ءِ کہانی ءَ سنائن گئے۔ منی کہانی بھی ہمیں پیم ایں، بلے بیچ سفر ءَ منی جستے، منی لوگ والے منا سپورٹ نہ کو، منا فیس نہ داتے۔ پیسہ نہ دات تو من شتاں اکیڈمی، ما گو کہ اے پیم مسئلہ ہے منی گونا، فیس دات نہ کناں۔ تو اے ما گو اے پیم منی کارکردگی، ما ایک کار کتا۔ تو من گوشتی، چلو تو فیس مہ دے۔ اچھا۔ تو آئی ءَ چہ ادا تو وجہ لکی بیتگے، ہاں، ترا فیلڈ آئے گی بیتا۔ اچھا، اولی چی تی ایکٹ بیتا؟ چی تو مطلب کریکٹر بیتا تئی؟ پہلا جیورر 12 اینگری مین یک ڈرامہ استے، تھیٹر پلے۔ آئی توکا استے 12 کساں، 12 جیورر آں۔ جو یک کیس مقدمہ آئی توکا اے بھی استا منی خیال تو بھی استے۔ سیم بیچ ہے۔ ہاں، سیم بیچ ہے توکا تے ما۔ تو آئی توکا ہپتمی جیورر ہے تما یک شیطان بچکے مستی کنتے باز۔ انچے کردار یا۔ نہ ولن، نہ ہیرو، بچے یک مستی کنوکے۔ پھر چو لگے ترا وتی فرسٹ ایکسپیرینس؟ منی خیال ہے نا، جو سٹیج ہے نا، سٹیج ایکٹر جاگے۔ سٹیج سرا کچھ بھی تو کت کنے، جو تئی وقت ہے، جو تئی ٹیم ہے نا، آئی تی کچے کسے پگرت نہ کن۔ تو ہر چیز کت کنے۔ ڈائریکٹر بھی ترا آواز دات نہ کن کہ تو اے پیم مکن، نہ کٹے آواز کہتے۔ فلم تھیٹر پلے گپا ہے تو۔ پلے توکا نہ کٹے آواز کہتے، ہچ بھی نہ۔ اور جب تو ابر کنگے نا تو سجے 200، 300 کس ترا چار گئے۔ تو یک الگ ہی قسم یک چوڑا پنے کہتے مطلب توکا کہ انرجی الگ ہے۔ اور مارا ویسے بھی سکارنگ بیتا ہے کہ جب تو سٹیج سرا بے تو جو تماشائی ہے نا، آ تئی بوٹانی دیم ءَ یا بالکل تئی پادے چیرے آں۔ تو بالکل اود ہر چیز کت کنے۔ تو کچھ یک امیجنیشن دنیا ءِ ایکٹنگ، ایکٹر ءِ واسطہ۔ ہے نا، یکی تو بی نہ وجہ فلمانی توکا ما اگا کار بکنی، آ آرٹسٹانی واسطہ وہ بی موقع کہ آ غلطی پدا بھی گنجائش بی۔ تھیٹر توکا غلطی ہچ گنجائش نیستی۔ گڑا تو کدی غلطی کتا تھیٹر توکا؟ انا، منی یک کو ایکٹرے ءَ غلطی کتا، نی لاسٹ ٹائم میں ایک پلے کنگے تے کورٹ مارشل، بڑا کمو خطرناک اور مطلب کچھ انچے یک پلے جو ایزی نہیں کنگا۔ کہ آئی توکا موومنٹس انچوشاں کہ باز مشکل پلے ہے نا، تو آئی توکا نی من یک مردمے بنتگا، ہاں، آئی تعلق ہے ہریانہ، ہریانہ انڈیا چے نا، نی آئی بالکل آ جنگولے فوجی ہے نا، تو آئی تقریباً سہ پیج بچکا وارت منی۔ بلے آئی توکا بھی سہ پیج منی ڈائیلاگ وارتی، پھر بھی من اولی نمبر جستے وتی بیچ ءَ اتکاں پوزیشن۔ زبردست۔ بہرحال، اے شریں گپے کہ تو اکا مشکلاتانی توکا پدا بھی اولی نمبر اتکگے۔ ہاں۔ اچھا، کئی گوما تھیٹر ءَ یا پلے توکا کار کنگ ترا وش بی، کجام آرٹسٹ گوما جو تئی ہمراہ ہیں؟ پاکستان ءِ توکا؟ ہاں۔ انا ادا تئی جو مطلب گروپ ءِ بچکاں شما مطلب تھیٹر کنے تا، ترا کئی گوما کار کنگ وش بی گیشتر؟ منا کار کنگ وش وا ہر جاگہ ءَ بھئی، لیکن من لوٹاں کہ ملیر ءِ توکا ما اسکولاں، منی جو ملیر ءِ بچکاں، ملیر ءِ توکا تھیٹر ءِ شعور نیست، تو ما لوٹاں کہ کدی انچو موقع بہ ملی تو ما اسکولانی توکا پرفارم بکنیں یا اسٹریٹ تھیٹر بکنیں، گلیانی توکا بروے، وت تمبو ومبو بجنے، پرفارم بکنیں، اسٹیج شیکسپیئر ءِ ڈرامہ ما اسٹیج ءَ گلیانی توکا بکنے تو یک اے گلیانی چیزے آرٹ، آرٹ ٹپینگ ءِ چیز نے، آرٹ شو کنگ ءِ چیزے۔ تو ما لوٹاں کہ انچو مردم مارا سپورٹ بکناں۔ اگر تو ما انچو اسکولانی توکا بروے مردمانی، تو تئی مطلب خواہش ہے اسکولانی توکا برو چکانا سوج بھی بدتا اور تھیٹر سوج بھی بدیے، ایکٹنگ سوج بدیے، پلے بکنے۔ پلے بکنے۔ اچھا، ایکٹنگ سوج دیگ بی یا ایکٹنگ وت کنگ کیا تھی؟ نہ، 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 نہ۔ ایکٹنگ وت اتک نہ کاں۔ مئے کرا مردمانا چے لگی کہ بس دپا چوٹ بکاں اور کچھ بگو، اے ایکٹنگ اے، اے پیم نہیں۔ ایکٹنگ یک مکمل آرٹ اے اور آئی ءَ را سکگ ءِ واسطہ تقریباً 3، 4 سال درکار۔ اور انچیں مزنیں مزنیں ایکٹر ہستاں دنیا ءِ توکا جو گوشنت کہ ما عمر بھر بھی اگر کوشش بکنیں تو ایکٹنگ یک انچیں چیزے تو مارا لگی کہ ما اودا تک نہ رستگیں۔ تو یک مزنیں جاگہے ءَ روگ ءِ واسطہ وتی بنیاد ءَ را مضبوط کنگ پڑی۔ اگر ایکٹنگ سکارینگی کسی ءَ را تو مکمل سکگ پڑی آئی ءَ را، اور آ اسٹیج ءِ سرا بھی سرکپت نہ کاں اگر آئی ءَ ایکٹنگ نہ سکتا۔ نہ سکتا۔ ایکٹنگ اے نہیں کہ تو یکی مذاق اڑائینگ ءَ یا اسٹیج ءِ سرا چار مردمانا کندینگ ءَ۔ کندینگ یک دگہ چیزے، کامیڈی ہمشی ءَ را ما گوشیں، آ دگہ چیزے۔ کامیڈی اور ایکٹنگ ءِ توکا فرق ہے، جو وقار بلوچ، دانش بلوچ کننت، آ کامیڈی ہے۔ آ کامیڈی ہے، آئی توکا بس چار پنچ چپرتی مردم کندت، مذاق، اے سجی بیت، لیکن ایکٹنگ ءِ توکا تئی کرا یک کردار ہستے اور دنیا ءِ توکا باز کردار ہیں۔ نہ، بہرحال اے گپاں ما کنٹینیو کنیں، چو تو ایکٹنگ اور کامیڈی، یعنی کامیڈی حوالے گپ ءَ تے۔ اے گپاں گلیں راج ما کنٹینیو کنیں، ازمکاری حوالے گپ ءَ تے، انگا مزید سوال ذہنانی تہا پیداک ایں۔ انا بھی جست کنیں تئی مرچی کہ مہمانانی ما، بلے یک بریک زیریں، پدا کائیں ساڑی بیں، مئے گوما بہ بتاں۔